اللہ نے تیرے اتے کتنیاں نعمتاں کیتیاں۔ ٻاہر دیاں نعمتاں الگ ہن، آب و ہوا الگ ہے، پاݨی الگ ہے، پوشاک الگ ہے، لباس الگ ہے، رہائش الگ ہے، وطن الگ ہے، رشتہ داریاں الگ ہن۔ انہاں او نعمتاں اپݨی جا تے ہن۔ اللہ نے تیرے جسم دے وچ جیڑھیاں نعمتاں رکھیاں ہن، توں ہناں کوں ݙیکھ، اگر توں ہناں اتے وی رب دا شکر ادا کریں، ول وی توں شاکر بݨ ویسیں۔ أن اشکر لی، اللہ تیرا شکر میں کیویں ادا کراں؟ شکر تاں کراں، حکم تاں تیں ݙے ݙتے۔ وَأَقِیمُوا الصَّلَاةَ، حکم ݙتے، نماز پڑھ، نماز میکوں پیارے آقا نے پڑھ کے ݙکھائی ہے، رکوع کیتے، قیام کیتے، سجدہ کیتے، تیری تسبیح بیان کیتی ہے، تیری تکبیر بیان کیتی ہے۔ اللہ اڳوں تاں فرمایا، وَآتُوا الزَّکَاۃَ، زکوٰۃ ادا کرو۔ میں زکوٰۃ وی ادا کرینا۔ اللہ تیں حج دا حکم ݙتے، میں حج وی ادا کرینا۔ اللہ اے شکر کیویں ادا کراں؟ اے تاں صحیح حکم ہے، أن اشکر لی، میرا شکر ادا کر۔ ول اللہ فرمائے، تیکوں ہک ٻئی جا تے جیڑھی نعمت ہے نا، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ اللہ فرمائے، جیڑھیاں میں تیرے اتے نعمتاں کیتیاں ہن، توں انہاں کوں شمار وی کرݨ چاہویں، گنتی کرݨ چاہویں، انگلی تے گݨݨ چاہویں، کاپی تے لکھݨ چاہویں، ول وی تیرے احاطے توں ٻاہر ہن۔ نعمتاں ٻاہر ہن۔ اڄ اساں صرف اتنا کہ ݙیکھوں، أن اشکر لی، اللہ تیرا شکر ادا کریندے پئے ہیں۔ رات تھئی ہے، تیرے جسم دے وچ تھکاوٹ ہے، جسم تیرا ترٹا ودے، جسم تیرا بھنا ودے، دماغ تیرا ماؤف تھیا ودے، توں بسترے تے ستے، تیری اکھ لڳی ہے، تیرا جسم دوبارہ بݨݨ پئے ڳئے، تھکاوٹ لاہݨ پئے ڳئی ہے۔ تیرے جسم کوں سکون آوݨ پئے ڳئے، بکھ لڳی ہے، اللہ نے تیرے واسطے لنگر دا اہتمام کر ݙتے، کھاݨے دا اہتمام کر ݙتے، تیں کھاݨا کھادے، تیں کھاݨا تیں کھادے، پیٹ تیرا بھریجے، توں ہیں زبان دے نال اگر شکر الحمدللہ آکھیں، اللہ ایندے اتے وی راضی ہے۔ ول کھاݨا کھا گھدے، فضلہ بݨ ڳئے، خون الگ تھی ڳئے، پاݨی الگ تھی ڳئے، غذا الگ تھی ڳئی ہے، طاقت الگ تھی ڳئی ہے۔ ول فضلہ جو بݨ ڳئے، ول توں بیت الخلاء دی حاجت جو تھئی ہے، توں بیت الخلاء ڳئے، واپس نکلے، تیں دعا پڑھی ہے، اللہ تبارک و تعالیٰ ایندے اتے وی راضی تھی۔ أن اشکر لی، میرا شکر ادا کریندا ونڄ، لئن شکرتم لأزیدنکم، توں میری نعمتاں دا شکر ادا کریندا ونڄ، میں نعمتاں زیادیاں کریندا پیساں۔ اے دنیا دی نعمتاں کوں تساں گݨݨ پئے ونڄو، شمار کرݨ پئے ونڄو، ݙیکھݨ پئے ونڄو، کوئی نعمت بیکار نہیں۔ ݙینہہ بݨا ہے، وجعلنا نومکم سباتا وجعلنا اللیل لباسا وجعلنا النہار معاشا۔ اللہ سوہݨے فرمائے، اے ݙینہہ جیڑھا میں بݨائے نا، تیرے کماوݨ واسطے بݨائے۔ ݙینہہ دا سوجھلا ہیں واسطے ہے، جیویں آپاں رستے ݙیکھ تے ٹردے ہیں نا، ایویں رزق وی ݙیکھ تے کماؤں۔ ایں نہ ہووے کہ کہیں دا حق ماری ونڄوں۔ اے نہ ہووے کاروبار کریندا پئے، سبزی دی دکان ہے، فروٹاں دی دکان ہے، زرعی اجناس دی تیرے کول دکان ہے، ایں نہ ہووے اچھا اور ماڑا ݙوہیں کٹھے ملا کے ریٹ اچھے دا لاویں، تیکوں ݙینہہ دی روشنی وچ اللہ نے کمائی دا جیڑھا سبب بݨائے، ݙینہہ دی کمائی دا مطلب اے ہے، جیویں ݙینہہ دی روشنی ہے، تیرے اکھیں دی روشنی ہے، ایویں تیرا دل وی روشن ہووݨا چاہیدا ہے، رب تے ایمان ہووݨا چاہیدا ہے۔ امام اعظم ابو حنیفہ، جیندی فقہ دے اتے آپاں تقلید کریندے ہیں، نماز پڑھدے ہیں، آپ دے ݙینہہ وچ 50,000 دینار دا کاروبار ہے۔ اڄ دا جیڑھا ہے نا، 1 دینار 1,16-17 ہزار روپے دا ہے۔ ول 50,000 تساں ضرب ݙیو، لکھ نال کتھاں ونڄ پہنچی؟ اتنا وݙا کاروبار ہے۔ آپ ہک ݙیہاڑ گھر چلے ڳئے، ملازم خادم کوں آکھونے کاروبار کریں۔ ݙینہہ جیڑھے ویلے کہیں ویلے بادل بݨن نا، ݙینہہ لک ویندے، اندھارا تھی ویندے۔ غلام ہئی، نوکر ہئی۔ اڄ کل وی نوکر کریندن، مالکاں کوں زیادہ پیسے ݙیوں، خوش تھیسن، او تاں خوش تھیسن، لیکن رب ناراض تھیسی۔ انہیں سئیں اندھارے وچ، انجانے وچ، انجانے وچ انہیں او کیتے، کپڑا ویچ ݙتے سی۔ امام صاحب کول پہنچ ڳئے۔ امام صاحب، فلانا کپڑا میں ݙے کھڑا ہاں، اچھی قیمت وچ ݙے کھڑا ہاں۔ امام صاحب فرمائے، تیں زیادتی کیتی ہے، او سارے پیسے اللہ دی راہ دے صدقہ کر۔ کدھیں ایں نہ ہووے کہ تھوڑی جئی حرام دی آمیزش وچ ساری برکت ختم تھی ڳئی۔ کیا بات۔ اڄ اساں حرام کمیندے ہیں، ول ساݙے حال کیا ہن؟ گھر دی دوائیاں ہی پوریاں نہیں تھیندیاں۔ کہیں کوں بلڈ دی بیماری ہے، کہیں کوں شوگر دی بیماری ہے، کہیں کوں کوئی بیماری ہے، کہیں کوں کوئی بیماری ہے۔ توں رزق حلال کھا، تیرے جسم وی توانا، بیماریاں وی نہ تھیسن، او تندرستی وی تیکوں ملسی۔ أن اشکر لی، ایندے اتے توں اللہ دا شکر وی ادا کریسیں۔ ولوالدیک، فرمائے اپݨے ماں باپ دا وی شکر ادا کر۔ ماں باپ دا شکر کیا ہے؟ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا۔ جے ویلے تیرے اماں بابا بزرگ تھی ونڄن، ٻڈھے تھی ونڄن، ول توں کیا کر، جیویں بچپن وچ انہاں تیکوں پالا ہئی، انہاں دے ٻڈھیپے وچ اللہ دی بارگاہ وچ ہتھ چا، آکھ اللہ، جیویں میرے ماں باپ نے میرے اتے کرم نوازیاں کیتیاں ہن، توں وی انہاں اتے مہربانی فرما۔ اماں بابے دے بارے وچ حدیث پاک، ول اجازت۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، الجنۃ تحت اقدام امہاتکم، اللہ نے جنت کوں تہاݙے اماں دے قدماں وچ رکھ ݙتے۔ تساں وقت غازی ہووو، نمازی ہووو، الحاج بݨ ونڄو، وزیر مشیر بݨ ونڄو، تہاݙے کول دنیا دی ہر دولت ہووے، اگر اماں ناراض ہے، ول ایں دولت دا کوئی فائدہ نہیں۔ اگر اماں راضی ہے، کوئی شے کائنی، دنیا وی تہاݙے کول ہے، آخرت وی تہاݙے کول ہے۔ الجنۃ تحت اقدام امہاتکم، اماں دے قدماں دی قدم بوسی کر، اماں دے قدم چم، اماں کولوں دعا گھن، ول ݙیکھ تیری دنیا وچ وی ٻیڑے پار ہن، آخرت وچ وی تیرے ٻیڑے پار ہن۔ اللہ تبارک و تعالیٰ میری حاضری قبول فرماوے۔